اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحبه سيدنا محمد وعلى آل سيدنا محمد. شو مازل باقي تمنا وروحي وزيسن باقي توب ناوش. زور بلندي يك يك على جات. سبحان الله. بلندي شيء كشمنا إرفا بكشمنا آلاء. يجي إرفا تدري آلاء تي. بري يجاك آلاء. چھ پرت جائے آسان مگر یمن جائن چھ زیادہ مراج من سپدان جنب سی رکھتا مچھ زندگی میں تجربہ مچھ میں پتا ہے زیادہ تم کہتے ہیں قبول کر کوئی تھی ہم بیٹھے سمجھتے ہیں تعداد بیان کے تھے پت کر اللہ تعالیٰ یہ کرم کہ پت تم کل مٹے میں کل کر تو کل مست چک سے میں اور ہے میں کل کر تو کل مست چک سے اور ہے یہ چھ اور کانس زو میلے کیا چھ تمس پتہ مزید محنت ضرورت آسان اگر کانس نظر تلا چھنس پتہ چھنس پانے بنا برکت یہ چھ مائلسٹ یہ دکھ کرنا چھو انہا کارا دن میں پرہت ویری شو کرنا کیا تو دلنا اللہ کیا کہ دمی نحط کو ان بزرگ اس آز بچ پشان چھو چھو بنا پگا وہ چھو یا اللہ تعالیٰ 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 بارے میں کروں گا چھنس پر بری شو منظر ان شو باری اللہ کاسان شاہ چھنی تھی یہ زیر تھی کہ ہم کی چھو یہ گھنی مطا سائن سے مجلس میں شرکت کر اللہ تعالیٰ کہیں تو انشاءاللہ تعالیٰ برکت یہ چھو چونکہ میرا جو شاہ بیا میرا جو اس پر چھو ناتن مزمان میں تیس کے سبس کے لئے میں کوشش تھوڑا تھا ان کی اشار چھو پات پر بنا چھنی پھر بولنا تو وہاں ہم کہا تھا کہ میرا جو چھو مجلس اس پر بسم اللہ شاہ بیا شاہ بیا شاہ بیا مرحبا صد مرحبا صد مرحبا مرحبا صد مرحبا صد مرحبا صاحب معراج شب مرحبا شوق سانسری پرو سنے ادا صاحب میرا جی شوبی مرحبا مک پٹھ سب دو آغاز سفر سپوز آغاز سفر وہ اقصا خیر البشر مک پٹ سپوز آغاز سفر وہ اقصا حضرت خیر البشر بچس پیارا انبیاء تتیس پیارا انبیاء صاحب میرا جچو صد مرحبا مرحبا یا نبی یا نبی تُئی ذات پاک شو حبیب
Ya Nabi, Ya Nabi, Ya Nabi, Tu hi Zat Paak Ashur Habib, Zat Paak Ashur Kunat, Tu hi Gau Kareem, Zat Paak Or Allah, Your Hazrat Mustafa, Or Allah, Or Allah, Or Allah, Your Hazrat Mustafa, Sahibe Miraj Shubhe. اے غلامِ حسن کو غمگین چھو تھوڑا تاریخ کہتے ہیں کہ غالب کا انداز ہے بلکہ شیر تعلیم کے مارا کنی عدستان امیشو آگ گورو گا سمپاد رسول کریم صلی اللہ علیہ وسلم تعلق بنیو نات سوئی تینج تعلیم سوئی تینج مدد کنی سوئی Am şu sen gör o pardı, şu suyu tanık bir bakışına kuskan, illa ki kuskan, Allah'ım kim ki kuzi. Ekvelami hasn kav gamgi çu, gamgi çu, gamgi çu. Ekvelami hasn kav gamgi çu. مدخان چک بلے تسین چک اے غلام حسن کو گمگین چک گمگین گمگین اے غلام حسن کو گمگین چک مدخان کو بلے تسین چک مدخانا قبل تحسین چک پد شافی محشر شافی محشر قید آدم دوا شافی محشر قید آدم شافی محشر کرو داجند مصطفیٰ اشر عز کرو داجند صاحب میرا شعب مرحبا اللہ قبول کرے یہ شکر چونکہ وقت شمدود گئے اور تم نے شوق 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 حالا چیز منگن شوق شوق یہ کہ شونا لورشو دول کیا تھی لورشو دول آسان کیا جس میں شوق کیا آسان یہ شوق کی پہ جائے بات یہ سوڈا تاوتا ہے دوری پہ تھی سوال شوق کوئی شوق آو جنہیں نسوی خود بس اگر واریا خراب تھی آسان عمران پٹ کر رہا ہوں اسی زہار کیسا شواریا آن واریا تھوئی دمائنی تھوئی بزرگ اصلا شو اولیاء اللہ گئی نوز باللہ تھی مانا انچیم خلق تھی کہ از با اولیاء اللہ یکو سکاک چو سبحان اللہ علم اللہ پارت تو اس واتو تات مقام نسبت نیش یود خوب صاحب کار کہ اولیاء اللہ چھن جس کے سبحان اللہ علم اللہ پارن کی اس کے صدر پارن چھے اولیاء اللہ چھا کالگ نحج اللہ تعالی نیمان چھو قرآن مجید اس مزامل وعد کارنی کی توشون کان خوف اوہ واتو چھو آلیا مشکل بارکا بالا اخلاق کے نیمائی جس قبول شمس رو جن پرمتے کن تل پر بارے یہ نہ پرمتے این جی شمسا منو تھا عشق چورا رشت رتا زیوان یہ تک تو اتکر تھی ہاں عشق چورا یہ تک بس تو یہ کلام بغیر آتما شواریا بولنا سن سیر آسان یہ میں سمجھتا کن چاہی کیا اچ طرز اس پر چکی یہ نات کیوں مار میشہ ہمیں یہ دن دن خاص کا نو جو ہوتا جی میں ساتھ اشتر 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 اشتر
tal sai man tati isne bies valratos damanat tati isne bies valratos damanat bin tati isne bies valratos damanat ashpani Hazreti Nebi Sindi Nuri Ki Katshe Karmaç Khadayim Çiçe od başlıyor şeydi ne? Sahil-i Mumtana, Zandi. Hazreti Nebi Sindi Nuri Ki Katshe Karmaç Khadayim Karmaç Khadayim Kırmızı Hıdayım Kur'an-ı Pâku Tüm'ni Kur'an-ı Pâku Çabaş Kur'an-ı Pâku Bas Muhammed Unvan Kur'an-ı Pâku Bas Muhammed Unvan Tökis Nebiye Bani sarim Müşkiler Mün Asat Asal Bani sarim Müşkiler Asat Dertiz Nebiye Kurna Uvata Tuhi Zat-i Pakam Mera Zat-i Pakar Miraj Hazret At-kati chu shahid Musaf-i Hak Furqanatay At-kati chu shahid Musaf-i Hak Furqanatay Müşkilen gün asanet Tötis nebiyiz Kısra tovbanı Fayda çı
کٔرمٕتۍ تُہنٛدِ باپتھ أمِس پاک ذاتن پیدا چھِ کٔرمٕتۍ تُہنٛدِ باپتھ شجر بار بار بے آسمان یم حجر شجر بار بار بے آسمان تھیس نبی ول رٹو ال سریاسی بنی سارن مشکلن ہوئن آسان کتیس نبی ولتو فزدامان یس حب چھو آسان یہ چھو تو نزدو یس حب چھو آسان سوئی چھو واتان در شہر طیبہ یس حب چھو آسان سوئی چھو واتان در شہر طیبہ یس آسی مصطفیٰ واتہِ توت چھن امکان یس آسی مصطفیٰ واتہِ توت چھن بنی سارن مشکلن آسان اصل بنی سارن مشکلن آسان پرت وقت سوزان اش نظران وقت سوزان حضرت رسول خدا صلی اللہ علیہ وسلم تٹھیس نبی اش نظران پرت وقت سوزان کیا شمع چھ حضرت شمع چھِ حضرت أشی تِہندی پروانتے شمع چھِ حضرت سری أشی تِہندی پروانتے شمع چھِ حضرت أشی تِہندی پروانتے سری تٹھیس نبی اشرتول دمانت اش بنی سارن مشکلن یہ مہاجر کے بھان تو فرمان کس ذکر حق کہی ذکر حضرت اللہ کیا ذکر حکم کیا شعلا تک میں رکو کیا ذکر اللہ اللہ تعالیٰ ذکر سۭتۍ اطمینان بنان وۄنۍ چھِ ٹھیٖک چھِ اَسہِ یہِ کَتھ چھِ تٔمِس پَتہٕ چھُ مےٚ ووٚنمُت کہِ ذِکرِ ہِنٛدِ سۭتۍ کیٛاہ سَپدِ تہِ دِمو أسۍ اِنشاء اللہ یُس ذِکر حق کَرِ مُطمَعین تَس دِل روزِ بے شَک یہِ چھُ قرآن یُس ذِکر حق کَرِ مُطمَعین تَس دِل یُس ذِکر نبوی یُس ذِکر نبوی کَرِ تٔمِس دِل چھُ شہلان یُس ذِکر نبوی کَرِ تٔمِس دِل چھُ شہلان یُس
zikri nabvi kayt mil dilcu şana sayas bani sayem muşkilan bain asanet tökis nebiyes valda tövbes Asr-ı Maghrib Badal İşa Hazreti Nebiyes Işı Sozan Nazranatay Asbani Sayan Muşkilan Al Asan مخفی خدایم تو صحابم نش حسن سرور مخفی خدایم تو صحابم نش حسن سرور نتروی انور کتاز و چهن جانا نتی نتروی انور کت هد و جهان جانا نتی اشل بنی سایم مشکل بین آسان نتی دتیس نبیه چو استوانی خننا نچو در مسجد نبی شریف صلی اللہ علیہ وسلم تیم گمچے تیمو وچ تیمند گس یسن بار بار یم تہمز گمچے اسمز گمچے لار کیا تھا تیم سوزم یہ بوز بسی ون استوانی ون استوانی حنانن کسو ون میں کیا گو بیار سنست من استوانی حنانن کسون مجاگو پرچن بسپ دوس چوس اوائی اوشب آرانتے پرچن بسپ دوس اوش اوائی چوس نبیس ولر تو اس دمانت اکری شاہ امید اس مکتا ایک شاہ سارن تمنا یا رسول اللہ سارن تمنا وطحو اس شہر شیر بنیدی
کران من تاسیس زمین است پر انسان دیکھئے تاسو شکران کرن چو لازم آسا یہ کہ میں ترجم کرن چو رو تھی حضیر کیا وہ شمع و جالا جس نے کیا تاکنش میں تم کو متاز کریم زندہ تاثر چھے سے زفر علی صاحب یک میں تکر میں شمس صاحب انداز کریم حق اس نے من نکو ساکا دا ونات نبیس ونہز نات نبیس دل سپود خوشی اللہ اکبر ونات نبیس دل سپود خوش اللہ اکبر غمگین شمس غمگین شمس شوب کرم شکران دے غمگین شمس شوب کرم شکران دے غمگین شمس شوب کرم شابش ایسی بینی سارین مشکلن مین آسانت ایسی بینی سارین مشکلن مین آسانت جوچی سنبیس والرٹو ایس دہان مشکلن آسانتے امام صلی اللہ علیہ وسلم سیٹھا شکریہ تہنتی انسان برداشت کرن فی آقاسن فی اونکار دارت والا معاملہ آسن آدھیس لو علیہ وسلم اورتی تی اورتی چنانس ام سات کنسن جمین انسان وشان چو چہر وشان چو امس گیسی ستھا خوشی گسن دل اسم اس کی بیوش سو شخص امس تعلق چو جنب اس کی محمد رسول اللہ یعنی کلیم خان چو پرن چو لا الہ اللہ اشی یوی اشتبان چنانس ہے تو تہی کر میں عرض تہ کوئی میں پارس تہ عرض میں شی سیرت النبی صلی اللہ علیہ وسلم اللہ ترتیب تم پتن سترن گئی میں میں اسے شیطری ہوئی جو چلا تب سب سوٹر میٹنگ تسانی الحمدللہ تہ تسن کی تہ بھی شکل لگی میں چھنے پیل چاند چھنے پیل چاند چھنے پیل یو زن یہ کتاب شی ات کر میں اللہ لکن مگر منزن سامی انجن کو بھی صرف یہ پانی طرف سار کی تک زیادہ خطر دعا یہ چھے شہن جلدن مز کتاب الحمدللہ کوشک پر جلد سیرت اچھنا کتاب کشی مز مولانا مشتاق احمد خان اسپیکٹ داودی صاحب اسپیکٹ گیاشی مسز احمد خانی صاحب استان کسی کرنے اس کوشش کے اس مساف بنا تو نشد کوزا اس کوزا سے بزارت پاک حضرت اللہ یہ کوشش کرنا ہے سی کہ اشی پانیم زبان کوشش سکول مز گئی انٹروڈیوز فرم فرسٹ ٹو گریجویشن یہ گئی بیشی ایم اے کرنا کشید مز تیر اونرز کرنا ہاتھ میں آج زبان مز گئی سے سیرتش کتاب اکاس سن کنش تریشت میں اس پر انفرمیشن افسر گورنمنٹ اپنے گئی جون تیر دلوج میں یہ کتاب لیکن الحمدللہ ماں سب اس پر حدستہ مکمل تیشت میں گزارش تو کریم خدر دعا تاکہ کوشش مز تو چون پتہ کہیں انشاءاللہ انشاءاللہ سوچھے انسائکلوپیڈیا تو ایسے امہات المومنین انس کا اتکار مجھے اللہ تعالیٰ انہوں نے تو یہ کری امہات المومنین ساری امہات المومنین دے بھونکے اصحاب صفا سن وچھن ساری اصحاب صفین میراج اصن وچھن سوری میراج دے بھونکے یہ شو کوشی بے اصن وچھن پتہ حضرت رسول خدا صلی اللہ علیہ وسلم زندگی مختلف ادوار انشاءاللہ تمہیں بھونکے ہم خدر کری نہایت دعا ان پتہ جن پر دمچہ میں کو سوری کو یہ تو چون میں بار بخدا تمن چھ مین خصوصی رکوس ات کھولی خدا پنن بار خزان چھ تچین چھ بھئی زندگی میں چھ انسان زیادہ مت تھکن کہ کی شو لچ کی پھر سوچا اگر 10 سال دی میں لچ پھر سوچ کے گئی کھاندار سے کیا مشور ہے یہ چھ سیرت چھ بس گام نے دم سے 10 سال نہ دم ات کو چھ واریا سوچا اس لیے کوئی اللہ تعالی پنن خزان بار نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم دباس کو نبار تین خزان بار یہ وجنی کام تکمیل استان تو کر سکتا شکریہ السلام علیکم اللهم صل على